و مرچی منی اے دیوان تہا کہ من یک نوشتانک نویستا، آئی سرحال عطا شاد ءِ لچہ شپانک ءِ راجمانی کسہ۔ من ہردیں لبزانک وانگ و نویسگ بندات کو، یک جستے دائم دیما میلانکا کہ لبزانت ءِ راجمانی عہدہ چی بہ بیت؟ یا نوشتہ کار و لچہ کاری ءِ ڈبہ پہ وتی راجمان و چاگرد چے بوت کنت؟ ایشی پسہ ءِ درجنگ پہ من گران ءَ کہ رسانک سک لک ءَ، بلے ہردیں اے جست گام گام سرا دیما ات، گڑا ایشی پسہ ءِ درجنگ ءِ ہاترا من گوں لبزانتانی جند ءَ یا آہانی کتاباں دیم پہ دیم بوتاں و پسہ عطا ءِ جند ءِ گلگداری ءَ رست۔ عطا گوشی، آ مردم مردمے نہ انت کہ ایوک پہ وت نبشتہ بہ کنت، پرچا کہ یک نبشتہ کاری ءَ یک ڈبہ ءِ یک پرزے ہم استیں پہ راجمان ءَ۔ گوں راجمان ءَ آئی ءِ قدرانی کمٹمنٹے است۔ زلپ و انارکاں بگل آئی زیبائی ءِ توسیپ ہرابیں چیزے نہ انت، بلے وتا راجمان ءِ جیڑہاں یکر مکن۔ اگاں آ چوش کن، گڑا آ کمیٹڈ شاعرے نہ انت۔ عطا مدام جہد کتا کہ آئی ءِ شعر ءِ شعریت ہم بمانی و آئی ءِ ہیال گوں راجمان ءَ کمٹمنٹے ہم بہ بیت۔ بلے مروچیگیں نبشتہ کارانی ہیال اش انت کہ اگاں آ راجمانی کمٹمنٹے بداراں، اے تاکاری یے بیت۔ بلے عطا شاد ہم گوشی، یک مردمے گژنگیں، آئی دیما تو شعرے وانے، آئی لاپ پر نہ بیت۔ آ وہدا آئی ءَ شعرے نہ، بلکیں دگہ کمکے پکار بی، آئی ءَ دگہ کمک بکن۔ گوستانک گواہ انت کہ لبزانک چاگردانی اصیلیگیں آدینک انت، آدینک بوتگ و ہر وہدا، ہر عہدا و ہر عہد ءِ عکس کشی چہ تاککاری ءَ گیش لبزانک ءَ کتگ۔ عطا ءِ شاعری لس مہلوک ءِ دردانی درشان انت۔ لچہ شپانک ءِ چاگرد و کارست ہما کساں کہ مئے کش و گوراں زندگی کنگا انت، بلے آہانی کسہ ءَ را بیان کنوک، آہانی گم ءِ بار ءَ کوپگ دیوک، پر آہاں توجیل سازوک نیست۔ شپانک ءِ کسہ یک انچیں ارمانے، یک انچیں بزگیں موتکے کہ آئی ءِ درشان مدام سرداری، واجہی، ذات و ذریاتی، ازگاری و تمردی ءِ گردوئیں پاگاں چیر ترینتگ۔ اے کسہ ءَ را ہر زمانگ و باریگ ءَ ساہگیر کنگ بوتگ، بلے عطا شاد ءَ ہمے کسہ چہ بندی جاہاں آجو کتگ و لچہ یے کالب ءَ درشان کتگ۔ سرظاہر ءَ اے یک شپانکے و آئی ءِ دمساز ءِ کسہ انت۔ بلے جہلانکی ءَ اے ہما بے وسی و نادزرسی ءِ کسہ انت کہ عہد ءِ میر و واجہاں پہ لس مہلوک ءَ درچت۔ دور ماں کوہستگیں زمینے ءَ روچ میزان میزان جل روان انت۔ روچ ءِ برانزاں سرجمیں کوہستگ ءَ را سورچکیں زردی پرشانتگ۔ ڈلپادیں زمین ءَ دور دور ءَ دو آپ درہم انت، بلے نوں آٹیگی شتم انت کہ ساعت اسر انت۔ کوہ دیما وڑ وڑیں کار استاں۔ شیپاں آپ ماں، داز سبز انت، گوانگیر بر انت۔ یک نیمگے رمگ چرگا انت۔ رمگ ءَ کمے گستا شپانکے، عطا ءِ شپانک چہ مئے عہد ءِ شپانک ءَ جتا نہ انت۔ پچی لیگار ءَ، سواس سوتگاں، لنٹاں تلکار بستہ و چم چہ تبد ءِ سوچشتاں لکیر لکیر۔ شپانک مزنیں سنگے سر نشتہ و آئی دوستدار چرائی ءَ کمے گستا اوشتاتہ و شپانک ءَ حیران حیران چارگا انت۔ چوناہا باریں آ پہ چیا شپانک ءِ گورا اتکہ، بلے آ الم وتی گٹ ءِ رندا کئیت و ہمروچی رواہاں آئی ءَ گوں شپانک ءَ مہر بیت۔ روچ بکگ ءَ کمے پیشتر آ ہر دو وتی وتی رمگ ءَ گر ات، بلے مرچی ہر دوکانی گڈی دیدار انت۔ مرچی گوشئے روچ ہم اشتاپی۔ یک بزیں تہاری چہ کوہانی پشتا سرکشان سرجمیں کوہستگ ءَ مان پتائینگ ءَ ات۔ شپانک گالی۔ شپ پہ وتی بے واکی ءِ درنگ ءَ ایر دیانیں، روچ وتی ہر روچی ہلک ءَ جنزانیں۔ ڈرو، ڈرو، بیا کہ من تو راہ گراں، گوانک بدئے وتی لسہیں گڈ ءَ سک پلینگی، من وتی شیپل ءَ شیزار۔ اے لچہ ءِ بنداتی ندارگ انت۔ عطا شاد ءِ لچہانی زیبا ایش انت کہ آ وتی کسہ ءَ یکپارگی بیان نہ کنت، بلکہ عطا وتی وانوکاں میزان میزان دیم ءَ بران کنت و لچہ ءِ کسہ ءَ پریسان کنت و چہ ابرم ءِ نقشاں چندے انچیں ندارگ گچین کنت کہ وانوک ءِ دل ءَ یک حبے ودی کنت۔ و وانوک چہ اے ہنرمندی ءَ سان زوری و دیم ءَ وانگ۔ اے ہنر ءِ بابت ءَ 1817 ءَ کولرج نبشتہ کنت کہ لچہ ہردے گوں ابرم ءَ، ابرم و آئی زیبائی ءَ و چہ ہما زیبائی ءَ ودی بیوکیں رنگ ءَ رژنائی بزوری، آ وانوک ءَ را تاہیرے دنت۔ کولرج ءِ گوشگ انت کہ لچہ ءِ کسہ، کسہ ءِ کارست و ویل انچو درشانگ بہ باں، چراہاں ہمے ابرم کہ ما ئے وتی کش و گوراں گندگا ایں، چریشی ءَ سک نزیک بہ باں، گڑا وانوک وتی جند ءَ در جت و وتا یا وتی پجاروکیں مردمے ءِ ندارگے سما کت کنت۔ ہمے آئی ءِ وانگ ءِ حب ءَ گیش کنت و آئی ءَ وشکام کنت۔ دم پہ دما روزردگ ءَ گندئے، چک جنئے و سک منا ارمانی چارئے۔ اے روانیں روچ تئی دل ایر رچانے۔ رولئی انت تئی ناکو ءِ سہریں چم نہ انت کہ آچ گروشکاں چو کہ ترا گندنت گوما۔ رولئی آں پما گوشئے تئی دست ءِ انی یا بلے بل گڑا زگریں ہون منی۔ گوانک بدئے وتی لسہیں گڈا سک پلینگی من وتی شیپلا شیزار۔ لچہ انچو دیما شو، یک نوکیں کارستے پدر بوت و یک جیڑہ ہم۔ شپانک گوشیت کہ منا اے ترندتبیں مرد ءِ بیم ءَ گیش اے ہبر کوتیگ کاں کہ تئی دست پہ دگراں رنگین باں۔ شپ پہ وتی بیوانکی ءِ درنگ ءَ ایر دیانی۔ اے شپ و ایشی ءِ بیوانکی ءِ درنگ ہما وتساچیں کوردیدیں راجمانی دود انت کہ ایشاں نہ تہنا مہر ءِ پٹ ءَ بلکیں زندمان ءِ ہر پڑ ءَ راجان ءَ تاوان داتگ۔ عطا شاد راجمان ءِ تہا وتواجہی رہبندانی مدام بگیر انت۔ آ پاگاں ایر جاں، توانگری و مردم ہدائی ءَ ایر جاں، ذات و زریاتی وتساچیں لکیر و ہنداں ایر جاں۔ آ اے نادراہی ءِ گوستانک ءَ شری ءَ آشنا انت کہ ایشی ءَ چنچو زوالکاری آورتگ۔ ڈاکٹر مبارک علی وتی کتاب غلامی اور نسل پرستی ءِ تہا ہمے مردم ہدائی ءِ یک درورے چہ روم ءِ نامی ئیں دپترزانت ٹیسیٹس ءَ کاری کہ ٹیسیٹس ءَ یک انچیں ویلے ءِ بابت ءَ نویستہ کہ 61 پیش مسیح ءَ روم ءِ تہا یک غلامے وتی واجہ ءِ بدیں روشت و بدزبانی ءَ بیزار بی و آئی لٹ کٹاں چہ بیزار بی، گڑا آ وتی واجہ ءَ را کشیت۔ واجہ ءِ بیر چہ 400 غلام ءَ گرگ بیت۔ آہانی تہا کسانیں زہگ، زالبول و کماش ہم ہوار۔ اے ذکر ءَ شپانک ہم کن کہ داں مئے ہلک و بولک یک مہ باں، مئے یکجاہ بیگ یک نہ بیتگیں کارے۔ گہتر ہمیش انت، بیا زوت روائیں، بیا زوت روائیں کہ تہاری ودان انت، دگہ ڈوہے، دگہ جرمے مئے سرا مہ بیت۔ پرچیا ارسی بئے منی بانک؟ دود ہمیش انت مئے و تئی ہلک و بولک ءِ، من چہ جتائیں ٹک و بولکے و تو چہ جتائیں ٹک و بولکے۔ عطا ءِ کارست سازی ءِ کمالانی تہا یک کمالے ایش انت کہ آئی ءَ مدام کارست ءَ را ہمائی ءِ جند ءِ زبان دپ ءَ داتگ۔ انچو کہ لچہ ءِ تہا شما سما کنگا ئے کہ لچہ کار شپانک ءِ گپانی میان ءَ لبزانتی عطا ءَ آرگ ءَ نہ انت۔ آ اے دمان ءَ وت شپانکے، پورا عطا گوں شپانکاں عمرے گوازینتگ۔ یک نبشتہ کارے کہ آئی ءِ زندگی ءَ شپانک نہ دیستہ، دریا ورد و دہکانکار نہ دیستہ، گنائی ءَ وہدے نہ گوازینتہ، بگندے یک انچیں کارستے بسازی، بلے گنائی ءَ گوں انصاف کت نہ کن، بلے عطا گوں وتی کارستاں سرجم ءَ انصاف کنگ ءَ انت۔ مظہر الاسلام گوشی، لبزانت یا نبشتہ کار چاگرد ءِ است و نیست ہما وہد ءَ گوشگ بیت کہ آئی ءِ ساچشتی راست مدام چہ آئی ءِ جند ءِ کارست و آئی ءِ ازم ءِ راستی ءِ باتن ءَ وجود بیت۔ شپانک لچہ ءَ کہ وان ئے ہمے سما بیت کہ عطا ءَ داں مدتے گوں شپانک ءَ زند گوازینتگ۔ نہ تہنا شپانکاں گوں بلکیں ہما مالداریں سرداراں ہم کہ پاگ ءِ ساہگ ءَ بیوکیں ہر شور و سلاہ یا زوریں پیسلہانی مانا ہما سنگ ءِ سرا کشتگیں لکیرئیگ انت کہ ہچبر بدل نہ بیت۔ یک نبشتہ کارے ءِ گوں وتی لچہ کاری ءَ کمیٹڈ بوگ ءِ چدو مستریں درور نیست کہ آئی ءِ گوں وتی راج ءَ، آ یک شوانے ہم بہ بیت، گوں آئی ءَ کمٹمنٹے است۔ کمٹمنٹ پمیشکا است کہ آ ہوار انت۔ کمٹمنٹ پمیشکا است کہ آئی ءِ حب ہوار انت، آئی ءِ ذمہ واری ہوار انت، آئی ءِ پد آئی ءِ بارشت ہوار انت۔ انچ گوشاں تئی ناکو بازیں ملک و میراثے داری۔ انچ گوشاں اے کلیں ہلک ءِ سجیں مڈی پیشا کئے زانت کئی۔ مرچاں تئی ناکو ءِ دستا ہاں۔ من کہ منی دستا ہچ مالے، ہچ ملکے، ہچ مڈی نیست۔ من کہ شپانکی اوں، وتی زند ءَ شپانکی مرگ کنی۔ تو کہ وتی ہلک ءِ لاڑک شررنگیں جنک زرداری ءِ چک، انگت تئی دل پما ودوک۔ انگت منی دل پہ تو زروک۔ پرچے گنوک انت؟ ادا انسانی جذبگانی چونیں ماناداریں ندارگے۔ مہر انچیں جذبگے کہ وتی حد و ابیل ءَ ذات و زریاتی، ازگاری و زرداری ہچ وڑیں سیمسر و بندش نہ سگی۔ اے دنیائی راستی، انسان وتی نپ ءِ ہاترا ہر چیز کنگ بلوٹی کت کن، آئی ءَ کسے دوست بہ بی و دوستی دوئیں نیمگاں یک وڑ توانا بہ بی، آ نام و نسب، کار و کسب ہچ نہ چاری۔ دراہیں بندشاں پروشی، بلے شپانک وتوائی نہ انت، سلپشی نہ انت۔ آئی ءَ ابرمئی نادراہی مان نہ انت۔ آئی تہا اے سنچ است کہ من وتی زند ءَ شپانکی گوازینت کناں و شپانکی مرت کناں، بلے منی مہر، منی دوزواہ، منی دمساز چرے شپانکی زند ءِ سکی ءَ ناآشنا انت۔ آ بگندے بہ سکی، بلے من آ شات نہ بی۔ شپ تاں شپے ہچ روچ نہ بی۔ من تو روچ ءِ ہمراہاں۔ بیا کہ رواں، بیا راہ گراں۔ اے وتساچیں ہلک و بولکی و درآمدی دود مدام نازانتی ءِ کوراسا انت۔ اے پاگی ساہگ ہچبر رژنا بوگا نیل انت۔ من تو روچ ءِ ہمراہ ایں۔ ما ہر دو اے راستی ءَ زانیں، بلے بیا راہ گریں کہ شپ پہ وتی بے وانکی ءِ درنگ ءَ ایر دیان انت۔ من چو ہمک روچ ءِ پیما مرچی دی گنوکی تران کتوں۔ آزار نہ بئے۔ آ راہ تئی، آ راہ منی، آیاں تئی ہلک و ڈیھ و دوار، و آ منی ہلک ءِ گٹ و گراں۔ نی تو وتی گٹاں جنزان بی، نی من وتی دگ ءَ پراں بی، کہ گٹ پہ بوجگ، دگ پہ پرگ، زند پہ ہشکیں ارمان ءَ۔ دراہی ترا باتاں، دراہی ترا باتاں باندات ءَ، ہر باندات ءَ کہ گون نہ انت تئی ناکو ءِ شریں چک دشو۔ مہر چونیں زیبائیں احساس انت۔ وتی جند ءِ جنجال و گم یک نیمگے، بلے دمساز ءِ آزار نہ کنگ ءِ سما یک گورے کہ من تو ہمک روچ ءِ پیما مرچی دی گنوکی تران کت و آزار نہ بئے۔ بلے اگاں بیتگ ئے، منی گپے یا راستیں گالے ترا کمے گران سما بیتگ، گڑا پہل کن کہ راست ہمیش انت۔ لچہ ءِ گڈی ستر ءَ یک انچیں مہرے درشانے کہ پرائی زانگ ءَ سما کنگ ءَ مہر ءِ ہما مت زانگ لوٹی کہ ماتے ءَ پہ چک ءَ بیت۔ مات ءَ وتی چک انچو ہم دل نہ بی کہ بگوشی کہ چک نادراہ یا گوشی چمکاں پچ نہ کن، مات نادراہ۔ یا کسی چکی براتی بیگواہ بہ بی، گڑا پرائی ءَ گوشاں کہ 10 سالے مات گاری۔ آ زانت، ببخشے، آ تئی ہلک ءِ ڈیھ و دوار و آ منی ہلک ءِ گٹ و گراں۔ گٹ ہما تنکیں راہ کہ کوہانی نیام ءَ بیت، کنڈ و بیٹ بیت۔ اصل ءَ شپانک ءِ راہ مادن ءِ تچکیں، نہ ٹکی جیڑہ، نہ دود و ربیدگی بندش، نہ پاگی ترس، بلے آ وتی دوزواہ ءَ پرائی ءِ آؤکیں زند ءِ جنجالاں چہ آسودگ کنگ ءِ ہاترا ارمانے پرائی ءِ دراہی کن، پرچا کہ آ سرپدیں گٹ پہ بوجگ، دگ پہ پرگ، زند ءِ ہشکی ارمان۔ آ زانت کہ باندات پرائی دمساز ءَ چونیں بولکی بندش و ہلکی سیمسر بندی۔ آ بس پہ آئی ءَ نیک دعائی کن کہ بے وسی ءِ گڈی سلاہ مہ گشی۔ عطا گوں وتی راجمان ءَ، گوں وتی چاگرد ءَ، راج ءَ انچو نزیک مہ بوتیں، اے وڑیں شاہکاریں لچہ ہچبر پر بست نہ کتگ۔ پرچا کہ عطا وت گوشی، لچہ کار پہ راجمان ءَ جتا نہ انت، چہ راجمان ءَ جتا نہ انت۔ اگاں کسی وتارا جتا کنگ لوٹی، گڑا یا آ و نادراہ انت یا گیان ءِ پیغمبر انت۔ منت وار شما۔